مطالبہ کتا کہ بلڈنگ ءَ کروڑ خرچ کن۔ صرف ورگ واسطہ۔ اے بلڈنگ کوان اس طرح چکا کروڑ خرچ کنگا ہے۔ شما بگو کوان بلڈنگ کروڑ خرچ کنگ۔ صرف ورگ۔ آرام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما ادا جی ڈی اے گٹر ڈیولپمنٹ اتھارٹی گوادر ءَ بنائینگ بیتا۔ صوبائی حکومت ءَ حمل کلمتی ایشی ءِ گورننگ باڈی ءِ یا بورننگ ءِ چیئربینڈنگ ءِ ایشی ممبر ءِ حمل گٹر ڈیولپمنٹ اتھارٹی باقاعدہ بنائینتگ ءِ۔ ایشی چیئرمین قدوس بیزنجو ءِ۔ باقی سجیں افسران ایشی ممبر آں۔ اے ڈاکخانہ کوان بلڈنگ ءِ۔ وسائل گوشی نہ، گوادر پورا گوادر گلی گٹر آں، پیسہ گوشی نہ، اسپتال ءَ دوائی نہ، اسٹریٹ لائٹ نہ، روڈ بنائینگا نہ، گٹر ادا روڈ مردم رو ادا گردہ مریض بی، مرد کروڑانی زر صرف اے ناکاریں بلڈنگ سرا خرچ کنگا۔ اے بلڈنگ عوام ءِ ڈیمانڈ نہ ایں، افسرانی کمیشن خوری ایں۔ اشتوکا کمیشن زیادہ رستہ زانہ شانا، ہمے واسطہ بنائینگ بیتا۔ بلے ما اتکگیں، ما اتکیں، ما ادا کار بند ایں، ما چارگا ایں، پولیس لوٹائینتگیں، پولیس لوٹائینہ، فوج لوٹائینہ، ما ہچبر کارا نہ لیں جب تک ادا گوادر ءِ یکے و ڈی جی اے میں گٹر ڈیولپمنٹ اتھارٹی ءِ کرپشن، بندر بانٹ، نالائق افسران تبادلہ بہ بی۔ دومی، جب تک گوادر ءِ ڈرین و گٹرانی مسئلہ حل نہ بی، جی ڈی اے ہچ دگہ کار مکن اور ما کار نہ لینے بی۔